د سکھ دکاندار نا پدی رمضان کی خلق سودا کی مسلمان تانے یریگی ویدہ گھنکپ دے کیسے دل نازک کو دکھایا تم نے خبر اس دن کی ہے کیا روز جزا بھول گئے سلور بچی زبح کڑل علال کڑل اے پمرائی والا چاڑ پدی غری علال کڑل دا مجبورائی نخپل کور خرسی کنا دا پراپرٹی والا وی چانس دے وی جاتی کی دا کوئی بچو باسی بیسیار شی تو پا گاڑی کے گرزی دا سنگ مینا دا آکستا بچو تا قرآن وی نو دا غد چت لغڑی ماتی چتم پہ نشتا دے فکر امور سرستاد بچو دے نو دا سنگ مینا دا مینا دیتا وی ماوی ٹول راجم شئی پا اتفاق باندے 40 کسان 1,000 روپے راجم کئی دی مولی سے موٹر سیکل پکے گی دے با مدرسی تزی دا داسی کاونڈی دے دا داسی محسن دے استاسو چی دا دا خبو دلان دے دا اللہ نورانی پرشتی خبلی وزر خوری دا داسی معزز انسان دے چی دا پارا پا ہوا کے مارغان اے سمندر کی کبان دا مغفرت دعاگانی غواری کستا پا گاون کے دا طلباء علماء دی ردی کنا پا خبلا مخورا پا دوی مخورا پا خبلا مخورا پا دوی مخورا اللہ بے یو پلا صدر خی چی در نکڑا ماتی مولانا صاحب ستا خبر دروغ دا چی یو پا وسوے در نکڑا مولانا صاحب ستا خبر دروغ دا اجرہم بغیر حساب بے حساب بے در کئی وللہ خزائن السماوات والارض اے دزمکی و دا اسمانون دا خزانو مالک سوک رے خزانہ پا سخاوت سر زیادی کی دا کوئی بچو باسی بیسیار شی اجود الناس بخاری کی دی محمد الرسول اللہ اجود الناس دا تفضیل دے دا علماء پوئے گی دا سی سخا چی پا مخدز مکا پا دے کائنات کی دا غنبل سخی نو چی نبوے ورسرا خلقو نبے قرضہ ولی خدا غزرت بے پورا کاؤ نفسی نفسی ماحول دے نو دا زندگی نخوان ختم شوے دے انما المؤمنون اخوة تاسرون فاصلحوا بين اخويكم واتقوا الله لعلكم ترحمون رونو غنتی جوانتی روی ببد رحم فیصل رازی المؤمنون کرجل واحد تاسو یو بدن یئی کپسترگا تکلیف دے ٹول بدن نا قلار دے کپ غاخ دڑ دے ٹول بدن نا قلار دے دا سنگ یو بدن یو منگا غریب دا مجبورائی نخبل کور خرسی کنا دا پراپرٹی والا وی چانس دے وی پا لگو روپوی تی والی دا غکور دا لسو لکو روپوی دیتی پا پینزلکا والی دا رور والی دا کہ دا رور والی منگ ناکام ابل اور السوابی کی او سیب را لگے دلے دے کم کم بیان کو یو سیبرا لگی دلے سلور بچی زبح کڑل علال کڑل اے پا مرائی والا چاڑ پا دی غری علال کڑل پخپل زانم ختم کڑے دے تاسی دلی ونطوب سیلی دا پختن والے دے دلی ونطوب سیلی را لوتی و ڈولی والی دی ایو سڑے دے چرتا کوئی کی پٹ شوے ہو چا غراؤا تو اس خدا نور لیونی شوی ہو دا لیونی غروخ تا گوری ہوئی دا لیونے دے غروخ دے لیونو دا چی دا لیونی دی کیسے کیسے دل نازک کو دکھایا تم نے خبر اس دن کی ہے کیا روز جزا بھول گئے شرک یو سڑے علالی بڑے لحسی رپی کی تو یورانی سے اوپا مرائی ورلت چاڑک دے آقا عالم کفر من پوری خان دی وی کدین و اسلام دا سی دے حیوانیت درس ورکی کنا زمان دا اقبل کفر صحیح دے ورجنن دا سکھ حکیم نقلق علاج کئی دا سکھ دکاندارنا پا دے رمضان کے خلق سودا کئی مسلمان تانے یریگی وی دا گھنکپ دے وی قینچی کئی میں تبکل سمیگی
تب کلا قرآن مطالعہ کے تب کلا دا محمد رسول اللہ آغا دل پہ جانے کا